توں ویڈیو بݨاوݨ واسطے میرے لائیو میری بے عزتی کیتی، ہݨ میں کیݙے ونڄاں؟ ہݨ تاں شابا کم کروا سڳوں۔ سدا ماری تے میں آیا، توں ایویں آکھیا نا جو بھئی توں مزدوری کرویساں ولا۔ اے میں ہکوں نا سݙاوݨ کیتے مشکل آ۔ اے ݙٹھی، اے ایویں بس موٹا مچا پئے کم۔ اے جا کوئی چنڳا میں عمل کیتے ہم جیکا۔ نہ، نہ، رس نہ، ایویں کوئی۔ السلام علیکم دوستو، welcome back my YouTube channel. امید کرنا سب بھرا خیریت نال ہوسو۔ میرے 58 ݙینہہ دے چیلنج دا جیکا ہے، اڄ 34واں ݙینہہ ہے تے اڄ تساں کوں مہنگائی دے کجھ، مطلب، او ݙکھاوݨا چاہندا، کجھ ڈیمو ݙکھاوݨا چاہندا کہ لکھ روپے وچ صرف اے سامان آیا لیدا۔ اے سارے مزدور لڳے پئن کم تے، اے بجرا، اے سیمنٹ، اے ریتا تے او لوہا، سریا۔ ایہو آیا پئے صرف لکھ روپے وچ۔ ایݙی مہنگائی ہے تے اڄ کل غریب عوام کیویں، مطلب، اپݨا گھر بݨا سڳدن، کیویں اے سارا کجھ کر سڳدن؟ انہیں شودیاں دی تاں وری ہی نکل ویسے۔ تے اے سارے مزدور وی لڳے پئے، میرے ٹیم ممبر۔ انہیں کوں آکھے مدا اے سلاں عورتیں پئن، انہیں تھوڑا پرتے کر سٹو۔ تے کیونکہ اساں اتھاں ویڈیو بݨیندے پیوں۔ تے ݙوجھا اے اپݨا اے جیکا گھر بݨدا پئے، اے بھائی قمر موسیٰ دا گھر بݨدا پئے اتھاں۔ تے اڄ تساں کوں ویڈیو ݙیکھݨے چس آویسی انشاءاللہ، کیونکہ اڄ اساں ہک بندے نال کرݨ والے ہاں، مطلب بس ہݨ اساں کجھ کرݨ والے ہاں، تساں ویڈیو ݙیکھسو اینڈ تک، تساں کوں پتہ لڳ ویسے۔ تے سارے مزدور کجھ کم کر گھندے نے، بھلا انہاں نال کی رہندوں، کیونکہ سلاں عورتیں پیاں ہن، انہاں کوں چا تے اوݙے پرتے سٹݨے پئے، اتھاں اساں ویڈیو بݨیسوں۔ تے ایݙوں بجرا وی پیا ہا۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ تے یار اتنی مہنگائی ہے، باقی غریب عوام کیݙے ونڄے؟ صرف لکھ روپے وچ اتنا جا سامان آیا پئے، چھوٹا تھوڑا جا۔ تے اگر کوئی اے صرف ہک پاسے نا، اے دیوار نکلسے تھوئی امید، اے دیوار دا اے سامان آیا پئے۔ جے مال پورا بندہ گھر بݨاوݨ چاہے تے ولا تے کیا کیا کجھ ویچ تے اپݨا گھر بݨاوے۔ اتنی مہنگائی لڳی پئی ہے۔ دادا، سلاں چا کے ݙیندے؟ یا سائیں۔ ہاں۔ دادا، بجرا چیک کرݨا کھڑی نکل ہن۔ نکل، بھلا مہنگائی ہے نا، سونا رکھیا ہوئے جی، ݙیکھ نا۔ ہاں۔ بس صحیح۔ مہنگائی ہے، کیا کروں؟ کم تے کرݨے نا سائیں، مہنگائی کوں ݙیکھ تے کم تے نہ رکسن۔ ہاں یار، اے وی ہے، مہنگائی کوں ݙیکھ تے کم تے نہ رکسی سرا۔ بس ہر کوئی اپݨی جاہ تے لڳا پئے کم وچ، ٻیا کیا ہے ݙیکھ۔ وے ریت نہ ونڄا وے۔ ٻال ایندے ونڄیندے ودن دا ریت۔ اے ریت وی ٻہوں مہانگا ہے جیکا پیلا ریت ہے ایہو۔ Happy party. اڄ ہک بندے نال کرݨ والے اساں پرینک۔ او بندہ کون ہے، تساں ݙیکھ گھنسو ولاگ لڳی تے۔ تے اونکوں سݙیندوں ادا آ اتھاں، بس تساں میں ویڈیو ݙکھی نا آ ڳئی، تساں ویڈیو اینڈ تک ݙیکھسو، تساں کوں مزہ آویسے کہ اوں نال اساں پرینک کیویں کرݨ والے ہوں۔ جی دوستو، کال کریندے پئے بندے کوں، ݙیکھدوں گا، اونکوں سݙیندوں اتھائیں۔ چاہ دی دعوت ݙیندوں اونکوں۔ السلام علیکم ادا۔ کیا حال ہے سوہݨا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں، آ چاہ دی دعوت ہے میری۔ آج تاں ٻاہر آ، پچھے تے میں کھڑا جتھاں قمر موسیٰ بھائی چاہ نہیں بݨدی پئی۔ اسے او پچھلے کمرے ٻاہندوں۔ چاہ شاہ پینوں آ ولا۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ آ، آ۔ ویورز امدا پئے۔ بندہ امسے ولا تساں کوں ݙکھیساں ہوں، مطلب کال کہیں نے کیتے، او امسے نا، سو اینڈ تک ویڈیو ݙیکھسو، تساں کوں پتہ لڳسے جو کون ہا او۔ کیونکہ ݙیکھݨ یار چس آویسے۔ پتہ لڳسے ہوندا کہ او بڑا سیاݨا بݨدا۔ جی بھراوو، اسیݙا جیکا مہمان آ چاہ آلا، او امدا پئے او۔ او بھائی موٹر سائیکل تے امدے پئن۔ ادا اینکوں چاہ دی دعوت کیتی ہاسے، چاہ دی دعوت کوڑی ہئی، اوریجنل کونا ہئی۔ اساں نے کھیر کونی۔ السلام علیکم بھائی جان۔ ایویں بݨیا نا، چاہ دی دعوت ݙتی، اساں تاں گھر ٻیٹھے ہاسے وڑی۔ بس میں آکھیا کوئی یار دوست کال کرے، اساں ونڄوں چاہ پیوݨ۔ بھائی جان کوں سݙوا گھنوں۔ بس میں نماز پڑھ کے گھر آیا، تیری کال آ ڳئی، میں کہ سائیں دعا کرو، قبول تھی ڳئی۔ اچھا، چاہ دعا منگی ہے؟ چاہ دعا منگی ہے، کوئی بندہ سݙے میں گھر آم، چلن 7 توں بعد جی آیا میں۔ اچھا۔ گھر پتہ کیتا میں ڳیا، ٻاہر ڳیا، کھیر نہیں ملی ہے۔ اچھا۔ میں نماز پڑھ کے یوسف بھائی تے بیٹھا ہوں، یوسف بھائی کوں چاہ پلا، کھیر کونی۔ نماز پڑھ کے گھر آیا، کال آئی ہے۔ اچھا جی۔ مطلب اللہ سݨی ساݙی۔ اللہ سݨی، دلوں سیوا کرو ساݙی۔ یار تیکوں میں اصل ڳالھ ݙساواں۔ اصل وچ کھیر کونی، میں تیں نال کیتی ہے مذاق۔ اے کم تھیندا پیا اتھاں، ایں واسطے میں صرف آکھیم تھوڑا جیہا کم کروا گھن اتھاں۔ بھائی قمر موسیٰ تے کونی، اوں شودے دا کم کرنا اتھاں۔ میں آکھیم سلھاں تھوڑا ایݙے چوا پھیرے ساتھ، اڳوں سلھاں پیاں سے ویڈیو بݨاوݨ۔ وݙی ڳالھ ہے یار، ہݨ اساں، میں موٹر سائیکل سکھ گھر جی آیا، لش پش تھیا آیا، میں کہ جوان چاہ پلیسے یار۔ میرے سر رکھی تے کھیر، ہݨ کیا کروں، مجبوری تھی پئی ہے۔ ہݨ اساݙا قصور، ویور، اساݙا قصور ہے، کھیر کونی، ہݨ کیا کروں؟ توں ویڈیو بݨاوݨ واسطے میں لائیو میری بے عزتی کیتی، ہݨ میں کیݙے ونڄاں؟ یار، ایں کونی، بے عزتی نہیں کیتی اساں، اساں آکھے سے، آ بابا تیکوں چاہ پلینوں، ایویں توں نہ آویں ہا نا، توں چاہ تے آ ڳئی، ہݨ تاں شابا کم کروا سکوں۔ سدا ماری تے میں آیا، توں ایویں آکھیا نا جو بھئی تیکوں مزدوری کرویساں، ولا تیکوں چاہ پلیساں، ایہو ڳالھ سدھی کرے، میں آواں ہی نہ ہے۔ ایویں توں آویں نہ ہے نا، ایویں میں آ تیکوں سے، مطلب چاہ پلینوں، توں چاہ دے سݙے تے آئیں، ہݨ شابا کم کرے۔ ݙیکھو ویور، انہیں میری صدا تے بے عزتی کیتی ہے، اگر بے عزتی نہیں کیتی تاں کمنٹ کر چھوڑیو۔ نہ، بے عزتی۔ بے عزتی کیتی ہے نا، اگر کم واسطے آکھݨا پہلے آکھے، ہݨ میں ہر جی آیا، کم سے کم بندہ کم واسطے سݙے تے ݙسے، میں کپڑے چینج کیتی آواں۔ یار، ایویں نہ ہویا ایہو۔ سݨے، ہے نہ ہویا ایویں۔ اے میں ہیکوں نا سݙاوݨ کیتے مشکل آ۔ میں کہ اڄ اے چاہ دا ٻاڑیا ودا ہوسے۔ ہیں واروں میں ہیکوں سݙایا، میں کہ آ اتھاں چاہ پی توں۔ چاہ واسطے مطلب اے توں بھڄ تے آندے۔ ہیں واروں چاہ دے واسطے سݙوائے، میں کوں کراوݨا ہے کم اساں۔ اے ٹھیک، اے ایویں بس موٹا مچا پئے، کم کریسے تاں سکا تھیسے، ایویں نہ تھیسے۔ میں حیران تھی ڳیا کال سݨ تے، جوان میکوں سݙیندا پئے، میں چاہ واسطے، میں کہ کوئی ایجھا کوئی چنڳا میں عمل کیتے میں جیکا۔ نہ، نہ، رس نہ، چاہ پلیسوں، ادھاری تھی ڳئی، چاہ پلیسوں اڳی تے۔ بھئی، ہالی کم کروا۔ ویورز، اے ہݨ زیادتی ہے۔ نہ، نہ، کوئی زیادتی کونی۔ سدھی زیادتی ہے۔ نہ، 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 زیادتی کونی۔ بھائی جان، تساں یار کمنٹ ݙساؤ۔ اگر میکوں سروس، ناراض نہ تھی۔ میکوں نماز ملے، میکوں سروس کتھاں ہے، میں کتھاں، میں کیا اسی تیری سیوا کروں، چاہ واسطے میں آکھیا، میں ٹھیک ہے، اوکے۔ یار، کم واسطے میں موٹر سائیکل سکھ تے آیا، جوان سلاں دی کیندا کھڑے ہݨ۔ بھائی، کم واسطے تے زیادتی ہے سدھی یار۔ یار ویور، پہلے بندہ کم کریندے، بعد چاہ پیندے نا۔ پہلے میں اینکوں آکھیا، میں چاہ دے ناں اینکوں آکھیم تے اے، اگر میں اینکوں کم دے ناں آکھاں، سوری، کم دے ناں آکھاں تے نہ آویا۔ اینکوں چاہ دے ناں آکھیم، بھائی تے موٹر چھک تے آ ڳئی چاہ پیوݨ۔ او پہلے کم کرا توں، ایویں کیتے چاہ پی؟ لائیو بے عزتی تھی ڳئی ہے۔ ہݨ ٻیلی ہݨ ٻئے چکر کوئی یار دوست کال کرے تے بندہ نہ ونڄے۔ ایویں کونی۔ ہݨ کیا ناراض نہ چاہ پلا یار، ہݨ ناراض نہ تھی۔ چاہ پلا۔ چاہ پہلے کم کر، بعد چاہ۔ میں ویورز کہندا تے رپورٹ ایویں چاہ، ایویں چاہ کونا پلی۔ نہ بھائی، نہیں کریندو میرے بھائی، ویڈیو میرے بھرا، اے ہݨ ویڈیو بݨدی پئی ہے، تاں ویڈیو تاں ݙیکھسو، ٹھیک ہے۔ اگر ایں بندے میکوں چاہ نہ پلائی، اڳلی انشاءاللہ تعالیٰ ویڈیو ہم سے چاہ میکوں پلیندا پئے۔ بھائی جان، میں چاہ پلیساں، چاہ پلیساں، چاہ پلیساں، کم کرا کے، اے بوریاں چکے نا، ݙو بوریاں چا تے، اے جیکا سیمنٹ والا، اے سیمنٹ والا، سیمنٹ والا جیکا بوریاں رکھین نا، ٹھیک ہے، سیمنٹ والا بوریاں رکھین، اے سیمنٹ والا بوریاں چاوے، ݙو بوریاں چا تے ہیرے صرف سٹے، ہک میں چاہ پلیساں۔ اے چیلنج ہے۔ منظور ہے۔ اگر اڳلی ویڈیو ایں بندے دی چاہ پلاوݨ نہ آئی، تاں سارے بندے سبسکرائب کریسو اور ایندے چینل کوں تاں رپورٹ مریسو۔ نہ مریسو، میرے ویور جن، میرے بھرا ہن، کیوں مریسن؟ ایویں کونی دا یار۔ باقی صرف ݙو بوریاں چا، ݙو بوریاں چا تے رکھ۔ مارا اگر قصور ہے تو کمنٹ کر چھوڑو۔ یار، بھائی، اگر اویس بھائی صرف ݙو بوریاں چاوے، صرف ݙو بوریاں چاوے، میں کم کرݨ تیار ہاں۔ صرف ݙو بوریاں چاوے، چاہ نہ پلاوے۔ بھائی، ایویں آکھیا جو بھائی اڳلی ویڈیو چاہ دی ہوسے۔ اگر ݙو بوریاں چا تے سٹے، اڳلی ویڈیو جگہ چاہ دی ہوسے، انشاءاللہ۔ اگر اے میکوں کہندا پیا جو آ توں کم کروا، میں کیوں نہ کم کرواواں؟ کم کروا، میں تیکوں چاہ پلیندا، میں اوں حساب تے آواں ہے۔ یار، چاہ دا میں مہمان والے طور تے میں رات اتھیں کو نام۔ ہݨ میں چاہ دا نہ منع نہیں کردا، میں چاہ پلیساں۔ اے میری او ہے، مطلب پکئی میں چاہ پلیساں۔ بھائی، زیادتی ہے۔ میں لائیو رکھیندا پیا، چاہ پلیساں اور سدھی زیادتی ہے بھائی، سدھی زیادتی کونی۔ یا توں صرف ݙو بوریاں چا بس ہونے۔ میں کیوں چاواں؟ میکوں ݙسیا نا، میں وی حساب تے آواں یار، توں یار، کم کروا، کم نہ ہویا، ایہو بندہ، اے بندہ نہ ہویا۔ کم کرݨ نہ ہویا، ہی واروں میں کہ میں آوے۔ کم کرواں، میکوں آکھے یار کم کرواں، میں وی حساب تے آواں۔ اڄ کل ہر بندہ کوئی نہ کوئی، مطلب، کہیں واسطے او چیلنج رکھیندے، بابا، ہے کم کریسی تے ہے ݙیساں۔ کوئی بندہ کم کریندے تے ہوں کوں دا عوضا ملدے نا۔ ہے ایویں ہے، صرف ݙو بوریاں چا جو رکھے، ایندا ایہو ہی ہے، صرف ݙو بوریاں چا جو رکھے۔ بھوتار کوں میں چاہ پی۔ اے بس ایویں ہوندے کہ بندہ مکو مکا کرے، یار توں آ کم کر، میں تیکوں چاہ پلینا، ولا سمجھ آندی۔ ہاں۔ بندہ لائیو کال کر سݙواوے، آ تے اڳوں بندہ آ کے کم کرے، ولا زیادتی سدھی نا۔ لے پو سئیں کم کروا گھنو ہݨ کوئی۔ کروا گھنو تے میں توں کٹھے چا گھندا بابا، آ توں بس، آ کٹھے چا گھندا۔ بے عزتی ہے نا بھائی۔ نہ، ݙیکھ، بے عزتی، بھائی، او ویور کمنٹ ݙسیسن بے عزتی ہے یا کونا۔ تو کمنٹ ݙسیسن۔ اگر ایں ویڈیو تے اگر زیادہ کمنٹ میݙے آئے کہ بھائی اویس بھائی چاہ پیوے، تے میں چاہ پلیساں، میں چاہ، وعدہ میرا، چاہ پلیساں۔ چاہ پلیساں۔ اگر زیادہ کمنٹ آندے کہ اویس بھائی کم کرے، تے میں اڳلی ویڈیو انشاءاللہ تعالیٰ کم کراں۔ بھائی جان، میرے اور تھیوݨا ہے کہ یہ کم کرے۔ اے چیز دے کمنٹ زیادہ آوے۔ انصاف ویور سویرے آتے چے۔ تے باقی جے کا انصاف کرو۔ چاہ پلیساں، چاہ پلیساں میرا بھرا۔ کال آ ڳئی۔ اچھا ویورز یار، تساں کمنٹ ݙس ݙیو کہ مطلب اویس بھائی کوں کم کرݨا چاہیندا ہا یا میکوں چاہ پلاوݨی چاہیندی ہے۔ کمنٹ تساں ہی فیصلہ کرو۔ ولا اگر میں تے چاہ بݨی، اویس بھائی دے اگر کمنٹ زیادہ ہے تے انشاءاللہ میں اونکوں چاہ پلیساں چاہ، اور ویڈیو بھی بݨا تے تساں کوں میں مطلب یوٹیوب تے میں اپلوڈ کریساں ویڈیو بھی۔ چاہ ایویں نہ پیسوں بھائی، سروا وݙی بے عزتی ہے سری، چاہ ایویں نہ پیسوں، چاہ نال بسکٹ بھی ہوسن۔ میری اوقات کونی جو میں اویس بھائی دی بے عزتی کراں۔ بسکٹ بھی نال چاہ وی، تے اے بسکٹ ضرور ہوسن۔ تے ہݨ ڳالھ یار، اگر میں تے بڑھیا نا، اگر ویورز مطلب کمنٹ زیادہ ݙتے تیرے، تے میں تیکوں بسکٹ، چاہ، ہر چیز کھویساں پلیساں۔ اگر میں تے تو میں کم کرساں۔ ٹھیک ہے۔ ادا اڄ دی ویڈیو اتھیں ختم کریندوں، انشاءاللہ ولا ملسوں نیکسٹ ولاگ وچ۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تو چینل کوں سبسکرائب، لائک تے شیئر ضرور کرو۔ شکریہ۔